باب 24. موسی مار خو زأکَ زیبیلٚ دورون نیلٚ روخانٚ کنار نهه. بزین فرعون مامایأنَ اطویی دستور بده: هر اسرائیلی پسر زاکَ کی به دونیا أیه بوکوشید. ولی مامایأن خوداترس بید و ا دستورَ محل نوکودید. فرعون بیده کی هطو اسرائیلیأن ویشتر بوستن درید. هنٚ وسی اوشأنَ دوخوأده و بوگفته: چره می دستورَ گوش نوکودید و اسرائیلی پسر زأکأنَ نوکوشتید؟ اوشأن وگردستید بوگفتید: اسرائیلی زنأکأن مصری زنأکأنٚ مأنستن ناتوان نیییدی. خوشأنٚ زأکأنَ قبلٚ انکی اما فأرسیم به دونیا اوریدی. فرعون دوواره بوگفته: تومامٚ اسرائیلی پسر زأکأنَ وأ بوکوشید، ولی دوخترأنَ زنده وألید. ها زماتٚ میأن ایتأ اسرائیلی زنأی ایتأ قشنگٚ پسر بزه و 3 ماهٚ تومام اونَ قایم کوده. ولی بزین مار بفهمسته کی ده نتأنه خو زأکَ جیگا بده. هنٚ وسی اونَ بنه ایتأ زیبیلٚ دورون و زیبیلم بنه نیلٚ روخانٚ کنار لولٚ کله میأن. زأکٚ خأخور جی دور فندرسته کی بیدینه او زأکٚ سر چی ایسه.